خب یکم چیز اون است که کسی پروای نوارهای تو رو ندارد. این دو کاتگوری آدمان هستند که پروای نوارهای تو رو ندارن. اول این دوستان و والدین پروای نوارهای تو رو ندارن و دوم این تماشابینان. بیاید اول از اویله و دوستان آغاز کنیم. وقتی که من 5 سال پیش یوتیوب کانال خود را آغاز کرده بودم، من غم خوردم که آدم‌ها درباره من چی فکر میکنند، یا اینکه من غم خوردم که آدمان ما را مسخره میکنند. تو بلاگری. این سبب ها بود که در گذشته از سال 2018 تا سال 2020 من یک چند یوتیوب کانال ها داشتم و از این سبب ها از غمخوری زیادی که مردم چی فکر دارن آنها رو من نابود کرده بودم. ولی بعدم فهمیدم که کسی پروایی ندارد. کسی پروایی ندارد. هر آدم از دنبال زندگی خود است. هر آدم مشکلی خود را دارد و ویدیوی من در موضوع آنها نیست. یعنی با آنها پسند نیست این گونه موضوعی که من ویدیو ایجاد میکنم. من نوار ایجاد میکنم نه برای دوستان و خانگی ها و بسیار از آدم ها این گونه غمخوری های زیادی دارن که همسایه چی فکر میکند، خانگی ها چی فکر میکنند، دوستان چی فکر میکنند، همسایه چی فکر میکنند، سگ همسایه چی فکر میکند، مدیران در شرکت چی فکر میکند، همکارها چی فکر میکنند. بله یعنی فکرهای زیادتی میکنند که اما در اصل کسی پروای تو رو نداره. کسی پروای نداره که تو در یوتیوب ویدیو ایجاد میکنی. همه از دنبال مشکلی خود است و از خاطر نبرو که آدم ها هم خوبن، یعنی تو رو چیزی بد نمیگویند. با من باور کن که من کفالت میدیم که اگر تو مقاله نویس شوی و یا اینکه یوتیوبر شوی، ویدیو بلاگر شوی، ویدیو ساز شوی، برای کسی پروای تو رو ندارد و کسی با تو سخنی بد هم نمیگوید. دوم کاتگوری آدمان که پروای ندارن نسبت به نوارهای تو این تماشابینان هستند. وقتی که من 5 سال پیش در یوتیوب ایجاد کردن نوارها رو آغاز کرده بودم در صنف 9 10 و بله من فکر میکردم که مردم پروای نوارهای من رو دارن، یعنی آنها تماشا میکنن، من سر تماشابین خواهم شد، من مشهور خواهم شد. ولی در اصل این گونه نبود. یعنی من نوارها میکردم درباره کی اولین مرتبه گالوچکای اینستاگرام رو گرفت، گالوچکای کبوت اینستاگرام و از تاجیکان. من نوار میکردم درباره فوتبال بازها، من نوار میکردم درباره بیاید انگلیسی خونیم، من نوار میکردم یک روز از حیات دانشجو و در اصل کسی پروایی نداشت این گونه موضوع. یعنی همین نوارایی که من میکردم با کسی قیمتی نمیداد. اما حاضر من دیگر خیلی فکر میکنم و کاش که این رو بروقتر میدونستم. نوارها در یوتیوب در اصل رایگان نیستند. آدمان برای تماشا کردن این نوارهای تو در اصل پرداخت میکنند. البته که با پول سامانی پرداخت نمیکنن، با دلار امریکایی پرداخت نمیکنن، با دو قیمتترین اسعار پرداخت میکنن که این از مبلغ قیمتتر است از سامانی و دلار. این وقتی آنهاست و دقت آنهاست و این رو ریزا گیف 5 سال پیش نمیدونست و ما میگفتم که نوارهای من در یوتیوب رایگان هستن، کسی پرداخت نمیکنه تا که تماشا کنه نوارهای من رو. و اینکه روان از مغازه دیسک خرند که در آن نوارهای ریزا گیف است و آورده در خانهشون گذارند و تماشا کنه نوارهای من رو. البته که نه، اما همین وقت هم و دقت تماشابینا هم این قیمت است، این قربی اسعار است، این مهم است، این از مبلغ دم قیمتتر است. و اگر تو کسی باشی که نوارهای تو رو کسی تماشا نمیکنن، با مثل که نوارهای من رو کسی تماشا نمیکنن، برای مثال گپ نزن که نوارهای ما رو کسی تماشا نمیکند، الگوریتم یوتیوب ما رو دوست نمیدارد، نوارهای ما رو با دیگران پیشنهاد نمیکند. نه، گپ در آن است که نوارهای تو قیمتی ندارند، یا اینکه همون جامعه ای که نوارهای تو رو میخوان تماشا کنن رو نیافتی. و ماست برای همین وقتی که تو نوار رو گذاشتی مردم پسند نیست، یا اینکه مردم با این گونه نوارها شوق و رغبت ندارن، آنها در این نوارها زیر نمیکنن و وقتی که آنها زیر نکردن یوتیوب میفهمد که این نوار قیمتی ندارد و برای همین با دیگران پیشنهاد نمیکند این نوارها رو و بله یعنی با همین تو مشهور نمیشوی و پس اون میگوی که چرا که نوارهای ما تماشابین نمیگیرن. یعنی تو باید نوارهای رو سازی که برای مردم فایده دارد و مردم شوق و رغبت دارن به این گونه نوارها. و خصوصا در این سالها، در سال 2023 و برای مثال اگر 2010 بود ما قبول، اما این زمان در یوتیوب چنان ویدیو سازها زیاد هستند، چنان همین مندرجه های بلند صفت و بلند قیمت هستند که الکی نوارهای تو رقابت پذیر بودن نمیتوانند. برای خودی که رقابت پذیر باشی با دیگر نوارها قیمت ده با مردم، یا اینکه بله یعنی صفت زیبای نوارها را ساز تا که مردم بینن و بله با آنها شوق و رغبت زیاد شود تا که نوارهای تو رو زیر کنند و تماشا کنند. درس دومی که من در طول یک چند سال کارنامه‌ام در یوتیوب یا که ایجاد کردن نوارها آموختم اون است که فرقیت بین همین معمار و ارخئولوگ. ارخئولوگ کسی را میگویند که
وای یک چند چیزها رو امتحان میکنند برای مثال یک چند موضوع ها رو یا که یک چند لایه ها رو امتحان میکند و به خلاصه میآید که میدونید که چی بله همین نش درست است معمار باشد وای بله یعنی با نقشه میکشد میرود آدمانی معین را جمع آوری میکند و پس آن بله از دنبال ساختمانی همون یعنی همون خانه یا اینکه همون منزل می شود یعنی یک چند نمودی موضوع رو انتخاب کن را موضوع درباره سیاحت امتحان کن موضوع درباره تحصیل موضوع درباره تکنولوژی موضوع درباره علم زبان آموزی دیگر یک چند موضوع رو امتحان کن و پس اون بین که طلبات در کدام از این موضوع است و چگونه که برای مثال من اول نوارها میکردم درباره بله درباره دانشجویی یک جلسه دانشجو کسی پروا نکرد نوارها میکردم درباره زبان آموزی کسی پروا نکرد نوارها میکردم که چرا کتاب خواندن مهم است همون هم کسی پروا نکرد و بله پس اون این زمان وقتی که من نوار ساختم درباره آیتی مردم پروا کردن و پس اون باید پرسیدن که اکریزو چگونه تحصیل میکنی با من نوار کردم درباره وای اون رو پرسیدن که چگونه ما باید زبان آموزیم با من درباره وای نوار کردم یعنی الکی یک چند چیزها را کوبو پس اون ادامه دادن گیر و بله یعنی توصیه من با همین آدمانی که نو آغاز میکنن یوتیوب رو اون است که اول آغاز کن از یک چند موضوعی که به تو پسند است از فوتبال از ورزش از بله هر چند یک چند موضوع رو انتخاب کن و ببین که آیا تو در این مهارت زیبا داری مهارت سخنوری داری مهارت ایجادکاری داری یا اینکه نه آیا مردم در پسند هست همین کاری تو یا اینکه نه یک چند راه رو ببین بله تشکر برای تشکر گفتن درسی سومی که من آموختم در کارنامه یوتیوبم اون است که بله فکر کردن در سیستم همه کارها همه دولت ها همه کارخانه ها همه برنامه ها این سیستم دارد و همه چیز از روی سیستم کار میکند برای مثال سیستم هر یک دولت سیستم خود رو دارد که کیها چیها چگونه اداره باید کرده شوند چگونه کار کرده شوند یا که هر یک کارخانه هم همین گونه است و تو وقتی که ویدیو ایجاد میکنی تو باید سیستم خود رو داشته باشی کار در سیستم برای مثال در اول اگر که من نوار ایجاد میکردم و بسیاری از اسکریپت ها یا اینکه سناریوهای خود رو در روی کاغذ می نوشتم و پس اون بله نوار رو ایجاد میکردم و انا هم معلومات های جمع آوری میکردم درباره همون نوار رو پس اون نابود میکردم میگفتم که دیگر لازم نیست اما وقت میشود که با تو لازم میشوند این گونه نوارها و میخوای که اونها رو برگردونی یا که همین سناریوی نویسندگی خود رو میخوای که بلاگ نویسه در اینترنت گذاری برای مثال این زمان ما بلاگ دارم که درباره زندگی خود می نویسم یا که درباره توصیه برای دانشجویان و برای سیاحت و آیتی دیگر ها می نویسم برای مثال در وبسایت rizogef.com و ولی این زمان اگر که نوارای پیش رو سناریوش رو می داشتم این زمان میتونستم که گذارم در این بلاگ اما متاسفانه این زمان ندارم و من در حقیقت که پشیمون هستم که در روی کاغذ نبود در کامپیوتر می نوشتم. این زمان ما برنامه نوشن، برنامه کانوا، برنامه کپکت یعنی برنامه لازمه یا که همون سیستم لازمه رو ساختم که هر یک نواری من الکی از دنبال همدیگر گذاشته می شود در نوشن حجت گذاری کرده می شود و برای من این آسان است فهمیدن که چگونه یعنی آسان است الکی ایجاد کردن نوار همون سیستم الکی ساخته شده است وقتی سیستم رو میسازی الکی همه چیز در جای است و کار کردن میگیرد و تو لازم است که تنها 3-4 بار ایده دا بیای و وارد کنی و تمام. خب درس چهارمی که من در کارنامه‌ام آموختم اون است که بالا رسم و سرلوحه. بله بالا رسم و سرلوحه در حقیقت که مهم هستند و این دو چیز است که همه همین یوتیوبرها ویدیو سازان بلاگران در می‌آموزند در کارنامه‌شان. یعنی چرا در می‌آموزند؟ چون که من اول نوار ایجاد میکردم و وقتی که همه نوار رو با نوار میگیتم پس اون سناریو مینویستم و ایجادکاری میکردم تحریر میکردم همه اینها رو میگذاشتم و پس اون وقتی که در یوتیوب میگذاشتم نوار رو پس اون در فکر سرلوحه گذاشتن و همون بالا رسم رو ایجاد کردن میشدم که این کاری خطاست. بین یک بار همین یوتیوبرهای در حقیقت موفق رو بین چگونه آنها میلیون ها تماشابین رو دارن. برای مثال میستر بیست وای اول همون بالا رسم یا اول همون ایده سرلوحه رو میسازد پس اون بالا رسم پس اون بعد از دنبال ایجاد کردن نوارها میشود. یعنی بالا رسم ها در حقیقت که مهم هستند و توصیه منم همون است که موضوع رو اول انتخاب کن که فکر کن که آیا همین موضوع مهم است. اگر که مهم باشد چگونه نام گذاریم که شوق‌آور باشد با مردم. یعنی این بازی است که ما باید ایده ایجادکاری خود رو در اینجا گذاریم همه عقل و فکرانی خود رو تا که اولین همون کلیک یا اینکه اولین همون زیرکنی تماشابینان رو گیریم. با چگونه گفتم که در یوتیوب رقابت خیلی زیاد است و بسیار هستن از یوتیوبرهایی که نوار ایجاد میکنن و نواری تو
اگر که چون چندان زیبا باشد، چندان افسانوی باشد، چندان ایجادکاری داشته باشد، اما کسی اول آن نوار را زیر نکند، کسی همون معجزه تو رو یا که همون ایجادکاری و صنعت تو رو کسی نمیتواند دیدن. برای همین توصیه آن است که پیش از آن که نوار را ایجاد میکنید، همون بالا رسم و سرلوحه رو خوب انتخاب کنید، چون که اینها در حقیقت که مهم هستند برای موفقی ان همون نواری تو. خب درسی 5 این 30 ثانیه اولی ان همون نوار، یعنی چرا 30 ثانیه اولی همون نوار. من اول همین استاتستیک یوتیوب رو در حقیقت که من تماشا میکنم یا اینکه میبینم و جستجو میکنم، بسیار از مردم همین در 30 ثانیه اول در گذشته نوارای من رو تماشا میکنن، در 30 ثانیه اول دیگه تماشا نمیکردن. یا اینکه بسیار نوارای من بسیارتر درباره ان همین دانش و علم و توصیه و سیاحت و یعنی این گونه چیزا هستند و این گونه مندرجه در حقیقت که کم تماشابین میره. اگر که برای مثال اگر در آیتی نوار سازی و گپ زنی که بر چگونه برای مثال یک برنامه رو نصب کردن، اگر در اول همون رو شوق‌آورتر و زیباتر نسازی وای تماشابین هرگز تماشا نمیکنه. یا که برای مثال در مکتب اگر که وقتی یک معلمان درس میگویند، در حقیقت که علاوه میبره از درسی وایها، یک معلمان درس میگویند تو خواب میبرد. چرا؟ چون که این گونه معلمان ان همون مهارتی زیبا کردن و شوق‌آور کردن درس رو ندارن. و من برای اگر نوار ما رو تماشا کنی در آیتی آموز، من میخوام که در داخل همون نوار یک شوخی ها، هیجان، حلاوت، زیباگی های صنعتی خود رو گذارن تا که همون آدمانی که تماشا میکنن نوارهای من رو شوق و رغبت گیرند، دقت جلب کننده باشند و خوابشان نبرد. ماشین های ویرچوالی افسانوی اند. اگر تو میخوای که قدم های مبارک خود رو با آیتی گذاری، یا اینکه تو میخوای که هکر شوی، یا اینکه تو میخوای که لینوکس رو آموزی، و یا اینکه تو تنها آدم هستی، ماشین های ویرچوالی رو آموختن و استفاده بودن آنها زندگی تو رو کاملا عوض میکنن. یا اینکه با کمتر 30 ثانیه اول رو تماشا میکنن، نوار خوب نیست، یعنی با میگیرن ورق میزنن و دیگر نوار میرون. و مقصد ما همون است که تا چی درجه که ما میتوانیم ان همون تماشابینان رو با ان همون مندرجه خود، یعنی با مثل زنجیر یک جا هم خیلی قپمو نمونیم که روند و دیگر نوارها. و برای این کارو کردن تو باید قیمت دیگه باید، قیمتی که برای رو ارزنده است برای تماشابینان. و بله، یعنی از بسیار از مشکلی که مردم میکنن 30 ثانیه اول خود رو انیمیشن های زیبای دوری، انیماسیون و نمیدونم یگان سخنرانی زیبای دوری، اینها باید در همون 30 ثانیه اول بیایند. برای مثال اگر که آخرین نوار من دیده باشید، یک روز سیاحتی برنامه سازی تاجیک در ورشاوا، یعنی همین سرلوحه این در حقیقت که چرا این سرلوحه را موندم با یکمش که من میدونستم که این سرلوحه شوق‌آور است با مردم، دقت جلب کننده است. بعدش که وقتی که در بالای نوار زیر میکنی الکی آغاز میشود آیتی بزرگتر، یعنی درباره آیتی مگه میزنم و هر گونه انیمیشن و هر گونه آدما را میارم که با حرف خطی مینویسم، چون که این باید دقت آدما را جلب کند و آدمان رو یعنی در نوار همین خیلی چسبن آدمان تا در نوار. چون که اگر هم 30 ثانیه اول تو نتونی که برای یعنی باور کنونی که این نوار ارزنده وقتی آنهاست، بله آنها دیگر تماشا نمیکنن این نوار را. و بله این خطاگی بود که من باید که میدونستم از اول. خب اومدیم با درس ششم که ریزو گفت کاش که میدونست در وقتی آغاز کردن کارنامه‌اش در یوتیوب اون است که کامراهای قیمت و افسانوی در اول به تو لازم نیستن. بله در اول آدمان انتظار میشن که ما کامرای زیبا گیرم، ما میکروفونی افسانوی گیرم، ما نمیدونم آخران آیفونی نو رو از شرکت اپل گیریم، یا اینکه سامسونگ گیریم و یا کامرای زیبا دارن، یا اینکه نمیدونم میکروفونی بویا گیریم که یا آوازا رو زور میگیرن. اما در اصل اینها لازم نیستن. همون یک کامرای داشته باشی که اقلا 1080p با نوار گیرد و بسیار از کامرای یعنی تلفن‌های موبیلی زمان امروزه ما اصل 2015 این جانب همشون افسانوی هستن، هم کامراشون هم آوازگیریشون و هم همینو کفایه هستن. در اینجا ایجادکاری تو مهم است، چگونه نوار رو تحریر میکنی، چگونه مهارت سخنوری داری، چگونه مردم رو جلب میکنی، چگونه تو همون قیمت میدی به آنها، چگونه ارزنده است نواری تو برای تماشای وقتی آنها یا اینکه برای وقتی آنها. و بله یعنی حرکت کامera مهم نیست. اما در آینده اگر تو خواهی که برای مثال نوارهای زیبای سیاحی گیری رو گوپرو خر، یا اینکه اگر خواهی که
наворҳои техникӣ анҷом дӣ, яъне мисол технологияро нишон дӣ, телефонои охири модела ё ин ки iPad, яъне технологияро ба мардум, агар ту тек блогер бошӣ, ба ту ҳатман лозим аст ин гуна яъне сифати афсонавии камера. Пас онро харидорӣ кун, чунки ман шахсан худи ман наворҳои одамонеро тамошо мекунам, ки онҳо сифати баланд доранд, хусусан вобаста ба технология. Ва бале, аммо агар ки ту дарси англисӣ дарси дигарҳо корро кунӣ, ба ту лозим нест яъне камераи қимату 1,5 еврога. Омадаем ба охирон дарсе ки ман омӯхтам дар корномаи худ дар YouTube, он аст ки бартарии ноодилонаи худро пайдо кунед. ҳозир шумо пурсида метавонед ки ҳе Ризо, чи аст бартарии ноодилона? ҳозир ман мехонам. Бартарии ноодилона чизе аст ки барои каси дигар анҷом додан душвор аст ва ё ин ки ғайриимкон аст. яъне ту як бартарие дорӣ ки ин дар ҳақиқат ки барои як каси дигар ғайриимкон аст анҷом додан. Барои мисол Месси, вай меган талант, вай талант дорад, вай ҳамхел худо ҳамхел дод, вақти таваллуд шуд ҳамхел дорад вай ҳамон талантҳои зебои ту бозиву дигарҳо. Аммо Роналдо дар ҳақиқат ки меҳнат кард то ки ин гуна муваффақ шавад. Ва биё гирем ҳамин меҳнаткашӣ, кори сахт кардану таҳсили сахт кардан, ин ана ҳамон бартарии ноадолатона нест. яъне ҳар як шахси сайёра метавонад ки дар ҳақиқати меҳнат кашад, яъне меҳнаткаш бошаду сахт кор кунад барои муваффақ шудан дар ҳаёт. Аммо на ҳар кас ҳамун талантҳову ҳамун бартарии ноодилонаро дорад. Барои мисол, яке аз бартарии ноодилонаи ман он буд ки ман аллакай дар як аз донишгоҳи Иттиҳоди Аврупо таҳсил мекардам ва аллакай ман дар веб саҳифасозӣ барои мисол мехондам ва ин аллакай бартарии ноодилонаи ман аст. Барои мисол, агар як бачаки дигар аз Тоҷикистон ба мисли ма навор созад дар бораи IT ва барои мисол як намуди мундариҷаро созад ва ма созум, ман аллакай бартарии ноодилона дорам, чунки маро ту ба вай муқоиса карда наметавонӣ, чунки вай донишгоҳ нарафт ва бале то ҳол таҳсил накардааст ва аммо ман донишгоҳ рафтам, яъне бартарии ман ноодилона аст. Барои ҳамун наворҳои мо як рӯз асои донишҷӯ ма агар кунам, ин бартарии ноодилона аст. хоб агар ки муқоиса кунем ба касе ки барои мисол дар Душанбе бошад. Ва умуман дар ҳаёт ин гуна бартариҳои ноодилонаро мо дорем ва ман боварӣ дорам ки ҳар як шахсе ки ба сайёраи замин омад ва ба ӯ худованд ҳамон туҳфаро додааст ва ӯ бояд ҳамон туҳфаро кобаду ёбад. Барои мисол, шояд ки ту касе ҳасти ки ту туҳфае дорӣ ки беҳтарин футболбоз ҳастӣ, рав аз дунболи футбол рав, ё ин ки наворҳо эҷод кун дар бораи футбол, ё ин ки ту шахсе ҳасти ки аллакай маҳорати афсонавӣ суханварӣ дорӣ, яъне наворҳо кун дар бораи хабар, дар бораи ахборот, рав журналист ё ин ки рӯзноманигор шав, ё ин ки ту касе ҳастӣ ки барои мисол метавонӣ ки яъне актёри зебо бошӣ ва рав актёр шав, яъне киносоз, филмсоз, ё ин ки ту касе буда метавонӣ ки барои мисол математикаро зебо медонӣ, рав наворҳо эҷод кун дар бораи математика ва бале, яъне ҳамон туҳфаи худро кобу ёб ва дар бораи ана ҳамон туҳфаи худ навор соз, чунки на ҳар кас метавонад ки дар ҳама чиз ба дараҷаи афсонавӣ бошад. Барои мисол, ман туҳфаи худро дорам. Барои мисол, туҳфаи ман ин ба фикри шахсии ман ин маҳорати суханварӣ аст ки ман айни замон омӯхта истодам дар болояш ва ин забономӯзӣ аст ки ин аз ҳама маҳорати афсонавии ман аст ки ман тез забонҳоро меомӯзам ва бо дигарон тез мечаспам, дӯстӣ пайдо мекунам. Ва дигари маҳорати зебои ман он аст ки яъне ман шавқу рағбати зиёд ба IT дорам ва ман технологияро дӯст медорам. Яъне ҳамаи ва як аз маҳорати охирони дигарро ман нагуфтам ки ин муаллим будан аст, яъне омӯзондан бо дигарон. Ман чизе аст ки ман аз ин ҳаловат мебарам. Ва ҳамаи ҳаминҳоро якҷоя кунӣ, агар мо метавонем ки ана ҳамон мавзӯи муҳим, барои мисол як рӯз донишҷӯ, YouTube, сайёҳат, IT, ин гуна чизҳоро ман маҳз барои ин наворҳо эҷод мекунам. ва ту ҳам бояд ҳамун маҳорати афсонавии худро ёбӣ, ё ин ки ҳамун бартарии ноодилонаро ёбӣ. Шояд ки ту ягон сартароши афсонавие ҳастӣ ки ту аллакай метавонӣ ки ана ҳамун стил ё ин ки стайлҳои афсонавии аврупоӣ дорӣ. Барои мисол, ту метавонӣ ки мӯи сари паст кунӣ ки вай ба мисли аврупоиёст ва аммо ман ки наметавонам мӯи сарро паст кардан, ту аллакай аз ман бартарӣ дорӣ. Яъне барои ман омӯхтани ба мисли ту мӯи сар паст куниро душвор аст ё ин ки қариби ғайриимкон аст. Аммо шояд ки барои ту омӯхтани IT ё ин ки забономӯзӣ ё ки эҷод кардани наворҳо
ба мисли ман душвор бошад ё ки ғайриимкон бошад. Яъне ҳар як кас тӯҳфаи худро дорад ва мо наметавонем ки худро бо дигарон муқоиса кунем, чунки ин бефоида аст муқоиса кардани худ бо дигарон ва ту бояд ки худро ба як соли пеши худ муқоиса кунӣ. Ризо бояд худро ба Ризои 20 сола муқоиса кунад, ба Ризои 18 сола муқоиса кунад, чӣ гуна наворҳо мекард, имрӯз чӣ гуна наворҳо мекунад. Бале, ин буданд 7 дарсое ки Ризо Гӯев дар тӯли корномаи афсонавии ютубиаш омӯхт ва то 1000 обуначӣ надорад ба шумо гуфт ва умедворем ки тавсияҳои ман ё ин ки дарсҳои омӯхтагии ман ба шумо фоидае мерасад ва дар оянда вақте ки шумо наворе ҷуд мекунед дар YouTube, бале яъне ин хатогиҳое ки ман кардам анҷом намедиҳед ва шояд ки ана ҳамун наворҳои шумо зеботару афсонавитару рақобатпазиртар мешаванд ва муваффақ мешавед дар корномаи худ дар YouTube ва ташаккури зиёд ки наворро тамошо кардед. Агар ки мехоҳед ки боз дигар наворҳои манро тамошо кунед, лутфан дар ин ҷо зер кунед. Барои мисол наворе аст як рӯз аз ҳаёти донишҷӯ ё он ки шояд ки наворе бошад забономӯзӣ дигаро, бале зер кунед тамошо кунед ва ташаккури зиёд ки тамошо кардед ва ба шумо рӯзи хуб хоҳонам.